That's nice. سنگت آک ہننگ ٹی ان۔ دانگ گلاٹا ٹاور اسہ ٹاور اسے بھاز زیبا ءُ۔ ہمیدے ہننگ کہ کانہ۔ ارے داکا بھلو چڑھائی سے تون بڑزا لگسا ہنوئی تمو ننے۔ ایرنگا بندغ آک ہرن کہ امر کانہ۔ امر زیبدار ءُ۔ چڑھائی جوڑ کرینو خوبصورت ءُ۔ لیکن ارے بھاز بڑزا ءِ۔ ہمت کینہ کانہ۔ دا کہ ارے پینٹنگ کہ ارے، دا بھلو فن اس ارے۔ گلاٹا ٹاور کہ ارے، اسٹ تو اینو مچہ یخ ہرم ارے۔ او دادے سنگت آک بسن سر مسن گلاٹا ٹاور آ۔ اے دہن بڑزا خان۔ ہندا ایت ارا ٹکٹ ہشی انت۔ اف، آئی۔ ادا دا ننے آ 30 لیرہ اسہ بندغ نا ہلکنو، بڑزا ہننگ نا تکلیف نن تینے کون، ہنون ہم نن، پیسہ ہم ننے آ ہلکنو، امر کن نسکان غریب آ بندغ بسنن تے آخر کان ہورن کہ انت بلا سے۔ دا دان ہنون نا۔ بڑزا ہننگ کپرہ۔ ہاں، ایلیویٹر ہم بڑزا نے نا۔ ہاں۔ تسنے 30 لیرہ۔ ودا، اما دا کائیں، ہاں۔ اللہ کھو، داڑے ننے۔ ہنو کرو ایلو۔ سلو ایلو ننے۔ اچھا۔ ہننگ ٹی ان تہٹی بڑزا۔ گڑاکو ہر انت آتے دکان اس ارے۔ اوہ، اوہ۔ دا ارے انت مسٹمیکو منزل ءِ نا؟ ہاں، دا کہ ارے مسٹمیکو سنگت آک منزل ءِ، ہراڑے تاریخی ءُ فوٹو خلکنو، اوٹی مصطفی کمال پاشا نا اور ایلو کہ ارے مختلف لیڈر آتا داڑے فوٹو کو خنرے۔ دا کہ ارے بھلو زنجیر اسے ہمیدے تخانو۔ تو دا زنجیر نا انت تاریخ ءِ، دا زنجیر نا کہ ارے، زمزیر نا تاریخ کہ ارے داڑے لکھوک ءِ۔ دانا اسہ فوٹو اس ہلینہ نن۔ دا کہ ارے چارمیکو منزل ءِ۔ ہر منزل آتا گڑا نہ گڑا زیبائی ارے۔ دا کہ ارے اسہ کشتی سے نا اسہ ڈیزائن اس جوڑ ءِ، پرواز زیبا۔ اور داکان ہم چنکو چنکو کہ ارے جوڑ ءُ گیلری ہرافتا نم شہر ءِ ہننگ کیرے۔ اور دا کہ ارے دا گیلری سے۔ دا پنچمیکو منزل ءِ سنگت آک، پنچمیکو منزل آن شہر نا ندارہ ءِ زیبدار ءِ۔ تو سنگت آک دا دوربین آک ہم تخوکو، اگر کس اس دا دوربین تے استعمال کے ہرے شہر ءِ تو ہننگ کیک۔ بھاز تو جدید دور۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، بھاز زبردست۔ شیشہ خلکنو تہ کس اس داکا۔ جمپ کپ خسپ تینے۔ دا دے تا نشان ایتنہ، دا مچا داکان دا تہہ نا تا حصہ ءِ، داکا گوبو امر نظر بریک نمے ویو تا۔ دا کرے دہن۔ ہاں۔ دا ندارہ ہبو استنبول شہر نا۔ سنگت آک خنرے بھاز بڑزا ان نن، اور بھاز دا تاریخی ءُ جاگہ سے اور بھاز بڑزو جاگہ سے، دادے پارہ گلاٹا ٹاور، اور دانا بھلو تاریخ اسے۔ اور دا وخت آ نن بھاز بڑزا ہنان، بھاز دا خنرے دا شیف جاگہ آکو، انتاکو، بلڈنگ آکو، لیکن نن کہ ارے بھاز بڑزاٹن اور بھاز زیبدار ءُ موسم اسے، مچہ یخ ہم ارے، لیکن ولدا ہم بھاز مزہ بریک کہ داڑے بندغ برے ہرے۔ گلاٹا ٹاور استنبول، ترکی کا سب سے اونچا اور قدیم ٹاور ہے۔ 206 فیٹ اونچے ٹاور پر چڑھ کر استنبول کے قدیم شہر کا خوبصورت نظارہ دیکھا جا سکتا ہے۔ 14ویں صدی میں جینوئیز کالونی کی طرف سے اپنے گلاٹا ضلع کی پڑوسی قسطنطینیہ سے دفاع کے طور پر ایک دیوار تعمیر کی گئی تھی۔ یہ ٹاور اسی دفاعی دیوار کا حصہ تھا۔ اس دور میں گلاٹا کا علاقہ جمہوریہ جینوا کی کالونی تھا۔ اس ٹاور کو مسیحی ٹاور بھی کہا جاتا تھا۔ جینوئیز بازنطیون سے بیوپار کرتے تھے اور یہ ٹاور گولڈن ہارن میں اپنے بندرگاہ کی نگرانی کے لیے استعمال کرتے تھے۔ محمد دوئم کے ہاتھوں قسطنطینیہ کی فتح کے بعد یہ ٹاور شہر کے کسی بھی حصے میں لگنے والی آگ کی لوکیشن کی دریافت کرنے کے لیے استعمال ہوتا تھا۔ ہزار فن احمد صلیبی نامی ایک نوجوان نے 17ویں صدی میں سلطنت عثمانیہ کے دور میں اس ٹاور سے کامیاب چھلانگ لگائی تھی۔ انہوں نے پرندوں کے پروں کی نقل کی تھی اور ہوا کے رخ کا مطالعہ کر کے گلاٹا ٹاور سے کودا تھا۔ وہ باسفورس کے اوپر سے اڑتا ہوا 6 کلومیٹر دور شہر کے ایشیائی حصے میں اوسکودار ضلع میں اترا تھا۔ ترکی میں جمہوریت کے قیام کے بعد اس ٹاور کی مرمت کر کے 1967 میں اسے عام لوگوں کے لیے کھول دیا گیا تھا۔ ٹاور آٹھ منزلوں پر مشتمل ہے۔ چار منزلوں تک لفٹ اور سیڑھی دونوں ہیں، جبکہ دیگر منزلوں کے لیے کشادہ سیڑھی کو استعمال کیا جاتا ہے۔ آٹھویں منزل پر ایک خوبصورت ٹیرس بنایا گیا ہے، جس پر گھومتے ہوئے سیاح استنبول کے قدیم شہر کا خوبصورت نظارہ دیکھ سکتے ہیں۔